ٹائم چیک کری سکنے ہو، لائٹنگ لگی چکی ہے۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز اور تساں دسنے چلنے آں، پہلے اساں جانا چکسواری، ٹھیک ہے، چکسواری کیاں چلساں، او نال تساں دساں۔ اس کے بعد اج نا جڑا ولاگ ہے او اساں سٹارٹ کریے۔ اس سے پہلے جو نئے بھیناں بھرا آئے، چینل لازمی سبسکرائب کرے، ویڈیو لائک شیئر لازمی کرے۔ اچھا جی، الحمدللہ تساں دسنے چلنے کہ اس ٹائم اساں پجی ہاں چکسواری۔ چکسواری کیوں آئے ہاں، او اگے چلساں تو پھر تساں دساں۔ یہ نہیں بھائی جی؟ بالکل جی۔ اچھنے نا مقصد کیا ہویا سارا؟ چیک کری سکنے ہو چکسواری نا بازار۔ اچھا جی، اس ٹائم اساں اتھا دکاناں پر آئے ہاں۔ اتھا دکاناں اچھنے مقصد کیا سا کہ وال پیپر چاہینا سا کہ دیواراں ہی وال پیپر لاساں جیڑی روم ہی ماری، کیونکہ اسی رنگ آلا کم نہیں ہوئی سکنا ہن۔ اے تکی سکنے ہو ماشاءاللہ کتنا خوبصورت وال پیپر لا ہوا، اے پچھا رول پے وے۔ یہ سارا بھائی عتیق کلر وچوں سلیکٹ کرنے پے، تکنے پے، آنے کڑا زبردست رہسی، سوہنا لگسی کمرے چ۔ ٹھیک ہے۔ ہاں جی بھائی جی، گل اس طرح ہے، کاپی ہے پھرولنے گل ہی بھائی یار تے تھے کونی ہے۔ رولا ہی لگنا۔ مزے نی چیز تساں دساں، اساں یہ آیا میں تتکنا کم سے کم 5 تو 10 منٹ ہونے جانے۔ بھائی یار جڑے اس ویلے جیاں آئے کونی ہے، دکان کھلی ہوئی ہے، کیا بنسی اس قوم نا؟ اچھا جی، الحمدللہ اس ٹائم بھائی یار اے ملی گیا اساں، اس کے بعد اے چیک کری سکنے ہو، ٹھیک ہے، اساں سلیکٹ کری گھنے پیپر، اے واٹر پروف پیپر آ، نہ اے خراب ہونا آ، ٹھیک ہے، اور کم سے کم 9 تو 10 سال کڈی سکنا آ۔ الحمدللہ اس ٹائم اساں رول کنی چکے ہاں۔ او بھائی راں بائے گتھے وچ اس اے سائیڈ جڑا اے گلو آ، مطلب جوائنٹ کرنے پے سی دیواراں نال۔ اے ساڑا بل وی بنی گیا، پیسے پے ہوئی گئے ہن۔ ٹھیک ہے، اسے گڈی نا تیل چینج کراساں۔ ہن اتھا آئی ہاں، گڈی نا تیل چینج کراساں، کیونکہ اس نی جڑی لمٹ ہونی ہے نا، او پوری ہوئی آئی ہے۔ اتھا آئے ہاں، یقین کرو، یہاں گڈیاں نا کتنا رش آ۔ تے کافی اگے گڈیاں لائیاں، پتہ نہیں ہن کیا سٹوری ہوسی۔ ہاں جی بھائی جی، کیا آخنے؟ او بھائی ہور اچھنے، آنے 5 منٹ کرنا۔ چلو ٹھیک ہوئی گیا جی۔ اساں گئے سے چکسواری، تے پہلے رول گھندے، اس کے بعد وال پیپر پہلے گھندا، اس کے بعد اساں گڈی نا تیل چینج کریا۔ وقتی آیا اتھا شاپ پر، اتھوں گھنساں گوشت، ٹھیک ہے، اس کے بعد اساں مڑی واپس نکلنا آیا۔ اس طرح چیزاں آنی رکھیاں ہوئیاں، اور اس کے بعد ہن بھائی جی کیا سٹوری اگلے دا؟ ہن بس ادھر کرنے آں، ویسے پیس کٹنے آں، کٹی پورے پورے ایک دیوار تے کری، پھر اس تو بعد گلو لانا جاسا پیس۔ لانا پہلے جاسا۔ پورے انہاں نے سائز کری، سائز مطابق کٹی تے پھر گلو لائی، اکا فرنٹ لاساں۔ اس طرح کرنے آں۔ الحمدللہ ادھر جا گیٹ لا سا، اج گیٹ بھی کھولی چھوڑیا آ، ٹھیک ہے۔ اور اس کے بعد اس ساڑا نا بقایا اتھا بھرائی کرساں، کیونکہ اتھا نالی بنائی ہے، جڑا پانی اتھوں ہیٹھوں گزری تے جاسی، کیونکہ ادھروں مکاناں نا پانی اچھنا آ، ٹھیک ہے۔ اے نالی اس میں بنائی، اس نالی ہیٹھیں گزری، اتھوں باہر جاسی، ٹھیک ہے۔ اے زبردست کم ہوئی گیا۔ اچھا، مزید اسی بھرائی باساں کلا جیاں۔ اور پھر بقایا سیٹنگ ہوسی۔ گڈی پئی تکنی اوپر کھلتی تے موٹر سائیکل اس لے باہر ہے۔ آئے موٹر سائیکل اپنا گھر کھلاساں۔ کتنے دڑے ہی او کھلتا وا۔ کیا سیڑھیاں، سیڑھیاں کم کیتا، رنگ شنگ بھائی رضوان کری گئے۔ ٹھیک ہے، اے کلیئر ہوئی گیا ادھروں۔ اور یہ سائیڈ چیک کری سکنے ہو کہ دیوار رہنی سی بنانے جو، یہ دیوار بنی گئی ہے۔ ادھر کریلیاں بوٹا تے ماڑا دل کرنا سی پٹی چھوڑاں، تاں امی کول مار بڑی تھی پیسی۔ اے تاں کھوڑا نا بوٹا، ٹھیک ہے۔ دند صاف کرنے ہون تے ایک پتر لائی تے دنداں ہی ماری چھوڑو، تے یقین کرو کولگیٹ استعمال کرنے ضرورت ہی نہیں پینی۔ تے یہ ساڑی جیہڑی مٹی سی او ادھر بائی ہے، اجے بقایا مٹی بیسی، پھر اس نے مطابق جا صحیح برابر کرساں۔ اور اجے مزید صفائی صحیح اے ٹو زیڈ ہوسی، کیونکہ تساں پتہ نا کہ سارا کوئی کلیئر یکدم ہونا نہیں آ، کیونکہ رنگاں نی وجہ تو یہ ادھر تک کنو برش ہر شے اتھا پئی وی، اس سائیڈ پئی وی، سارے جڑے نا اے نیچے ادھر ڈبہ چ رکھساں، پھر ساری ادھر صفائی ہوسی اے ٹو زیڈ، اور پھر ماحول زبردست بنسی۔ چیک کری سکنے ہو، الحمدللہ اے دیوار تک کلیئر کری چھوڑی ہے، ٹھیک ہے۔ ہن اس دیوار نے اے ایک چھوٹا جہا پیس پیسی اور تے بھائی عتیق لے وے، تے میں نال ویڈیو نا کلپ بھی بنائی کنا، نال تساں وی دسنے چلاں۔ تے رات نے کیا ٹائم ہویا وا، تساں ٹائم ہی دسی چھوڑنے آں۔ 1 بجی 31 منٹ ہوئے، 1:30 ہویا وا۔ اچھا، فیر بھینو بھرا کمنٹ کری آخن کمرہ نہیں ٹھیک آ، تاں فیر انہاں نی اپنی مرضی ہے۔ بھائی، ہن کدے نہیں آخنے، ہن نال۔ یہ؟ وہ پہلے پہلے کوئی پتہ نہیں ہونا، کمنٹ اچھنے شروع ہوئی جانے۔ ہن انشاءاللہ کوئی نہیں۔ اسے ہن تو پیسے ٹھیک ٹھاک لئیے، ہن آخنا بھی کوئی، ہن کوئی آخے تو میں لانا بھی نہ ہور۔ الحمدللہ، الحمدللہ، کمرہ جڑا او کلیئر ہوئی چکیا ہے۔ اے چیک کری سکنے ہو دیواراں۔ یہ رہی آ، ٹھیک ہے، اس نی وجہ یہ ہوئے گی کہ جڑا گلو سا نا، وہ ختم ہوئی گیا، تاں اسی وجہ تو یہ رہی آ۔ ہن آنساں وہ، تو پھر اتھا یہ بقایا لاساں پیپر، وہ جٹیا وا، تاں یہ اپر گولا لاساں، تھوڑا تھوڑا نالوں کریا وا نا، تو پھر کلیئر ہوئی جاسی۔ بھائی جی، زبردست ہے یا منی؟ بہترین ہوئی گیا۔ اس کی 24 گھنٹے چاہیے ہونے سکنے واسطے۔ جیڑی، بالکل، اس وچ کوئی ہوا شوا ہوسی نا، وہ بھی نہیں ختم ہوئی جاسی۔ بالکل۔ پیپر بالکل دیوار نال چپکی جاسی۔ بالکل۔ کیونکہ اساں جیڑے اے پہلے پیپر لائے سی، تکو نا، انہاں اے بہی گئے نا۔ ہوئی گئے نا 5، 6 گھنٹے، تے اے، ہاں، بالکل بہنے نے۔ بالکل۔ تے باقی جیڑے نا، وہ اجے تازے نا۔ تو اے تکو نا، انہاں کی 3، 4 گھنٹے ہوئی گئے۔ ذرا اسی بھی جے ٹائم لگسی نا۔ انہاں کی تقریباً رات تک ہی انشاءاللہ کمپلیٹ ہی ہوسن جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اج اے بھی آ نا، اے تکو نا کیا حالت ہے کہ پیپر، پیپر کٹی تے سٹے ہوئے۔ اس کے تساں ہن وقتی تے وقتی میں نا تھوڑی نیند کراں تے اس کے بعد جمعہ پڑھاں تے پھر اس کے گھر والے آپ یا آپ لوگ اس کی اندر کرو صاف۔ تے باقی جے گولا لبھی گیا بالکل، یا تے شامی لائی اس نہیں تاں کل پھر۔ ہاں، کل لیبر کو رکھنے۔ ہاں۔ گولے نا کوئی جگاڑ کرنے۔ انشاءاللہ۔ نہ، نہ، جڑا نہیں ہے، وہ رسی ڈوری، وہ عام دکاناں پر بھی لبھی جانی۔ چلو پھر کوئی مسئلہ نہیں، وہ لبھی ہے۔ فینسی جی ہے نا۔ ہاں۔ پھر ٹینشن کوئی نہیں لو، وہ لائی ہے جناب۔ جناب مہربانی، شکریہ، پوری رات لائے۔ پوری رات۔ سورج دسنے آں کہ سورج نکلی گیا۔ اے چیک کرو۔ 4 بجے گھروں نکلے سے اساں۔ ہاں۔ تے گئے کتھے سے؟ چکسواری۔ چکسواری تھے جے آندے سے اساں۔ چکسواری سن تے صبح 4 بجے تک کتنے ہوئی گئے؟ 12 گھنٹے۔ 12 گھنٹے۔ 14 گھنٹے اساں آل اوور آنے کرنے مڑی۔ لگاتار محنت ہی جے رہے ہاں۔ ہاں، چلو یہ کم ہوئی گیا کم۔ ہاں، زبردست ہی ہے۔ ہوئی گیا سارا کچھ زبردست۔ ہاں۔ انشاءاللہ ملنے ہیں جمعے پر۔ انشاءاللہ میں نہ ناشتہ کری تے جاؤ۔ ناشتہ نہ کرنے جائی تے سیساں پائی۔ 2، 3 گھنٹے سیساں، پھر اس تو بعد اٹھساں۔ ویسے بھی ناشتہ لساں 10، 11 بجے کرنے آں تازہ۔ میں آپوں اس مارے نہ کرنا ہونا کہ میں کری چھوڑاں نا، تاں نیندر نہیں اچھنی۔ کوئی مسئلہ نہیں۔ اساں نے منہ پر نیندر کونی دکھنی، تساں نے پر زیادہ دکھنی ہے۔ میں پچھلیاں راتاں نے جگراتے نا۔ اے تکو جی۔ اے کڑے پے ہوئے اساں می۔ صحیح بات ہے۔ کوئی، کوئی، انشاءاللہ اے کڑے سیالہ ختم ہوئی جاسوں۔ ہاں، نیندراں سیالہ بندہ پوریاں کرنا، لمیاں راتاں ہونیاں۔ اوکے، اللہ حافظ۔ Thank you so much. میں نا سا بائیک اندر کھلاساں، وہ بھی بیچارہ باہر ہی رہیا۔ تو اپنی زبان پر پابندی لگاؤ، اپنی زبان کو روک کر رکھو، کہیں غلط جملہ نہ نکل جائے، کفریہ کلمات نہ نکل جائیں۔ اگر ولی کے دربار میں بیٹھو تو اپنے دل کو قابو کر کے بیٹھو۔ ولی دلوں کے حال کو جانتے ہیں، ان کے دلوں کے خیالات کو جانتے ہیں۔ حضرت خضر علیہ السلام اس بادشاہ کے، چھیننے والے کے، اس جابر کے خیالات کو بھی جانتے تھے۔ اور حضرت خضر علیہ السلام یہ بھی جانتے تھے، جس کشتی والے نے ہمیں کشتی پہ سوار کیا ہے، اس کے گھریلو حالات کیسا، یہ گھریلو حالات اس کے کیسے ہیں، اس کے حالات کو بھی۔ الحمدللہ، اس ٹائم جمعہ پڑھی تو مڑی گھر واپس آئی ہاں۔ ہن کپڑے چینج کرنے، اس کے بعد جڑے جتنا میں سامان باہر کڈیا ہوا نا، وال پیپر لانے رہے ہاں۔ ہن سامان چائی اندر رکھنے، پہلے کپڑے بدلائی گھناں۔ اچھا جی، تساں دسنے چلنے آں کہ بیڈ وغیرہ لائے چھوڑی کمرے اچ، الماری اٹھی گئی، ڈریسنگ ٹیبل اٹھی گیا، تے بقایا ہن سیٹنگ سوٹنگ لے ویاں کرنے آں، سارا کوئی کلیئر کرنا شامی جیاں۔ ہن دسو بھائی، اے تیار ہونے سوں بعد کیا محسوس کرنے ہو جی؟ لے، اے سارا کچھ ہن جی لے۔ آخنے نا، جڑا محنت کرو نا، ہاں۔ محنت دے لاسٹ بندے کی ویسے ہی خوشی ہونی ہے۔ خوشی ہونی ہے۔ رات پوری اساں لائی نا، اے تیار کرنے آں، ماشاءاللہ زبردست۔ جس طرح اساں سوچنے سے نا، جی جی۔ کہ لان مشکل آ سارا کچھ۔ یہ گل ہے۔ اے آ کہ اساں راتی لائی، اے کلیئر کیتا آ۔ اور محنت کافی، تساں وی نالے سو، اساں وی نالے، ایک کزن وی ساتھ، تریاں جنے اساں، ہاں۔ کافی محنت کیتی ہے۔ ہن رہ گئی بیڈ شیٹ، بیڈ شیٹ میں بیڈ شیٹ، ہاں، اے لاسٹ پر۔ بنیاں نا، او اس کمرے وچ، تے ظاہر ہے او پھر بارش ہاں، ایک ہے کہ اساں اس کی ویسے بھی اساں ایک گولا لانے جو ہے، اے لائی کے کل ساریاں کلیئر کری، لاسٹ اپر جیلے بیڈ نی سجاوٹ ہوئی رہی سی نا سائیڈاں پروں، پھر اساں اس نے پر شیٹ باساں، شیٹ بائی، پھر اس نا ایک دفعہ پورا کمرے نا انشاءاللہ کل والی ویڈیو وی دساں۔ باقی ہاں۔ آنے سے اے کیا ہویا وا؟ پر اے آ کہ ٹائم شارٹ سا، اس وجہ تو چینجنگ نہ سا میں کرنا۔ چلو، ہن ہوئی گئی نا چینجنگ۔ میں اج چینجنگ کری تے دسنے آں۔ انشاءاللہ۔ جٹ تساں پتہ پاگل ہونے۔ تے باقی می اے دسو جناب کہ نکاح نا دن، بلکہ ایک کل نا ہی ہے، تے پرسوں، تے کیا خوشی ہے کوئی محسوس کری؟ کہ کوئی خوشی ہونی نا، خوشی تو ہونی فیلنگ۔ ہے۔ او اس دن اسی، اس دن فیلنگ دسو۔ اس دن علاقہ ہاں، چلو۔ چلو جی، ہن جلنے آں اساں باہر نال ہی جناب۔ لاسٹ تساں کی جلی کے باہر دسنے آں جی، جنے لائٹنگ لانے آلے۔ اچھا جی، لائٹنگ نا وی سامان آئی چکیا، تے اس سائیڈ بھائی ہور لائٹنگ لانے پے، تے جالے سٹنے پے، دو جنے اس سائیڈ لگے ہوئے۔ بھائی جی، کیا سٹوری کلیئر ہوئی جاسی؟ ہاں، چلو نیچے ایسو پھر گپ شپ ہوسی، جلا کلیئر کری دیسو۔ پٹیاں صحیح کری لیا، ٹھیک ہے۔ چلو اساں او آ گل ہوئی، بے فکر ہوئی گئے آں۔ چٹن گیا ہتھ۔ اے ہائے ہائے ہائے۔ اے گنو۔ گیا پھر نکلی۔ اچھا جی، اے چیک کری سکنے ہو سامان کچھ اتنا جنے اوپر آندا وا۔ ہاں جی، کیا لائی رہی ہو اس لا پٹی؟ اے کہڑے کلر چی؟ بلو۔ بلو کلر۔ بھائی جی، گرمی ہے؟ کیا وجہ؟ دھوپ ہی، اور کیا وجہ ہوئی سکنی اس لیے؟ یہ دیکھی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کونی۔ اللہ بہتر کرسی۔ تے جیڑی لائٹنگ ہی، اے کہڑے کلر چی؟ اے جناب، وائٹ تے بلو۔ وائٹ تے بلو۔ تے جیڑی اے پٹی نا کلر آ، اے بلو آ۔ ٹھیک ہوئی گیا۔ اچھا جی، الحمدللہ اس ٹائم چیک کری سکنے ہو، لائٹنگ لگی چکی ہے۔ ٹھیک ہے، اس سائیڈ مکاناں پر، ادھر جیڑا نا کچناں پر اس ٹائم لانے پے۔ ٹھیک ہے، اور اس لے شام ہوئی چکی ہے، سورج غروب ہوئی گیا۔ اچھا جی، میں نال نال تساں دساں، جیڑی نا لائی لائٹنگ تے چلائی شوڑی ہے، اور اس سائیڈ چیک کری سکنے ہو، اس سائیڈ پر بھی لائی گئی ہے۔ اے چیک کرو کیسی لگنی ہے، کمنٹ کری لازمی دسیا ہے۔